الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ساجد بلوچ آفیشل اور میں ہاں ساجد حسین۔ امید کرینا تساں خیر خیریت ہوسو، میں وی ٹھیک ہاں۔ دوستو، اڄ دا ولاگ کرینے شروع۔ اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے، کیونکہ تساں ڄاݨدے پچھلی ہک ݙو ویڈیو دے وچ تہاکوں ݙکھایا سے، اساں کپیندے ودے تل۔ تل کپیندے ودے ہاسے تے تلاں دے وچ ہن کجھ پتلے تل۔ مالک آکھیا جی گھاٹے پاسوں انہاں تلاں the rate ݙیساں میں 5500۔ پتلے پاسوں جیڑھے ہن نا، اوں پاسوں میں تہاکوں زمین دی کچائی یعنی کہ او نہ ݙیساں۔ اساں ونڄ کے انہاں پتلے پاسے تل کپ سٹے نے، اساں آکھیا کجھ تاں ݙیسی۔ او میں ہݨ ڳیا انہاں کول پیسے گھنݨ تے اوں آکھیا میں تہاکوں حالے نہ ݙیندا، میں زمین کچھیساں، وت پیسے ݙیساں۔ تے جیڑھے نال میݙے ودا ہئی نا، او لیبر والا، مطلب اساں ݙو ہاسے لیبر اچ۔ نال جیڑھا ودا ہے، اوندے کول اڄ وینا، ہک ٻئی جا تل ملدے کھڑے ہن تے تل کپݨے ہن۔ لیکن اوندے کول پچھداں کے آہدا ہے، اوندی کے رائے ہے۔ میکوں لڳدا ہے پیا بھیڑا کھڑا ہے۔ تے اے ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، تے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرائے، تے ہر روز میری ویڈیو 6 وڄ کے 10 منٹاں دے پچھلے ٹائم، یعنی سیکنڈ ٹائم، میرے چینل تے اپلوڈ تھیندی ہے۔ ویڈیو کوں ݙیکھݨا نہ بھلائے، تے ٻہوں مزیدار ویڈیو ہوندین۔ اڄ دے ولاگ ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، ونڄ کے ملداں، ݙیکھو چا آہدا ہے۔ اوندے کول پہنچ ڳیا، او انوں ودا نال، گھراں دے نال ہک پاسوں۔ تے میں اوندے گھر ڳیا، اتھوں پتہ کیتم کونے ودا۔ لیکن اوندے کول میں نہ پتہ کرینا، او چا آہدا ہے ݙیکھا۔ جل کے ݙیہدے ہیں، ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، کیونکہ او تلاں توں بھیڑا پیا کھڑا ہے۔ میں پتہ کرینا ہاں ݙیکھا اوندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ہاں، ٹھیک، ٹھیک ہے۔ ٹھیک۔ میں آکھیا تل کپݨے نے ہک جا توں۔ کتھاں کپݨے؟ کنانے دے وستی۔ اچھا، تے اڳے آلے جیڑھے تل کپے سے، انہاں دے تاں پیسے ݙیندے نہیں، توں وڳھاں والا نہیں نے ساکوں۔ او یار، او اتھاں ہک تاں ریٹ تھوڑا مکائیس، کتنا مکائیس؟ 5500۔ اچھا۔ تے زمین ودا ہے 13 کنالاں یکی۔ اچھا۔ ٹھیک ہے۔ 2 کنالاں چ ڳنا۔ اچھا۔ 2 کنالاں ڳنا وڑا ہوئے۔ ٹھیک ہے۔ تے بقایا 1 کنال اچ، کنال ہی نہیں، ہک اران لڳا پئے ٹریکٹر تے، اوندے وچ ہردال وڑی پئی ہے۔ اچھا، ساکوں انہاں نال نہیں، ساکوں تلاں والے او بھیڑا او کچھیسی تاں۔ اچھا۔ او آکھے او ہردال زمین کچھیساں میں تے ڳنے والی کچھیساں۔ 2 کنالاں تھیوے، 2 توں ودھ، 2 توں گھٹ تھیوے۔ ٹھیک ہے۔ او کچھ کے تے وت حساب جیڑھی بقایا بچسی نا تلاں والی زمین۔ اچھا۔ او آکھے گھاٹے پاسوں والا ریٹ ݙیساں او 5500۔ اچھا۔ جیڑھے پتلے پاسوں دا کپ ڳیا، انوں میکوں ادھی منی کنال چھوڑ ݙیوائے۔ اچھا۔ ہاں۔ نہیں تے توں او ساکوں پیسہ گھن ݙے، بعد تے انتے ویسوں۔ انہاں کوں روندے ودے ہیں پیساں کوں، ولا ساکوں توں انتے نہیں دائیں۔ او یار، او پیسے مل ویسن، انتے جلے تل کپیسوں۔ اچھا۔ او ساکوں ہک ٹائم دی چاہ ہی ݙیسن۔ اچھا۔ او روٹی ݙیسن۔ اچھا۔ 7000 ریٹ ہی ݙیسن تلاں دا۔ اچھا۔ نہیں یار، میری ڳالھ سݨ، روٹی پاݨی اکا نہ ݙیون، پیسے ݙیون ٹائم تے۔ او یار، پیسے انہاں ہݨ میں چیک کراں انہاں یار۔ جو نہیں ݙتی ساکوں روٹی پاݨی چاہ تے پیسے نہیں ݙتے۔ او یار، پیسے نہیں ݙتے، میں ہݨ چیک کراں یار، ڳیا تاں میں اوندی۔ اچھا۔ کل نہ تے پرسوں ڳیا ہوں، آکھیا 3 ݙینہہ بعد آویں۔ نہیں، کل میکوں نال گھنے، ݙوہیں ٻوہے تے ٻہسوں، وت ݙیسن پیسے۔ او ݙیسی، ݙیسی، میں او جے کوں پہلے آکھا نہ سے بھئی ساکوں تل چوا ݙے کپݨ کیتے۔ اوندو ڳیا ہوں، آکھیا میں تہاکوں گھنا ݙیساں تے اوکوں آکھسی مزدوری تھوڑی ݙیندا ہے، جیڑھی اساں زمین 10 کنالاں او کپین تل تے او آہدا میں 8 کنالاں دا حساب ݙیساں، 2 کنالاں حساب ساݙا کھاندا ہے۔ پتہ ہی، 625 روپے کنال پوندی ہے۔ اچھا۔ یعنی کہ 625، 625، 1250 روپیہ تھیندا ہے اتوں۔ 1250 ونڄے کھا، فائدہ تاں کونی۔ تے ہݨ انتے تل ملدے کھڑے ہن، پریشان نہ تھی، ونڄ کے تل اتوں کپیسوں۔ نہ لالا، پہلے اتوں ساکوں پیسے گھن ݙے۔ او لالا، چاہ ݙیسن، ݙو ٹائم چاہ ݙیسن، انہاں کوں آکھا سے، کہیں نہ کہیں بوتل پلائے چا، انہاں ہݨ کپیندا کوئی نہیں، موسم گزر ڳیا ہے۔ با، میں ہݨ ڳنا لیبر چ رلدا پیا، ڳنے لڳدے ڳنا والے کوں چھوڑ، ڳنا حال لڳݨ دیر ہے، ہݨ وت اڳوں میں بݨیندا چقندر۔ میں اڳوں رلساں، ہݨ نہ رلدا۔ حال نہ رلدا، چقندر لیبر بݨیندا پیا، او چقندر لاوݨا نہیں، چوپے لاوݨے ہوندے۔ اچھا، اچھا۔ او اوندے وچ مزدوری چنڳی بھلی بݨدی ہے، چیلی درد پے ویندا ہے۔ اچھا، ساکوں توں انوں پیسے گھن ݙے، ولا بعد تے رلسوں۔ اچھا، ہݨ فجر آسیں نہ آسیں؟ فجر میں نمی آندا، پہلے پیسے گھن ݙے توں۔ یار، میں تیکوں پیسے گھن ݙیساں، فجر لڳا۔ اچھا۔ تے ٻیا ہک ݙو بندہ رلینے، او تل کپ گھندے، وت لیبر بݨیساں میں چقندراں دی۔ اچھا، ٹھیک ہے، ولا میں ملساں تیکوں، ٹھیک ہے؟ پکی تھئی۔ امید کرینے تہاکوں اڄ والی ویڈیو ٻہوں مزیدار لڳی ہوسی، کیونکہ میں اوندے کولوں آن کے پتہ کیتا ہے، او تلاں توں بھیڑا پیا کھڑا ہے، کیونکہ پہلی مزدوری کوں ملی نہیں، تے تلاں توں ٻہوں بھیڑا پیا کھڑا ہے۔ تے اڄ دی ویڈیو ٻہوں مزیدار آئی۔ تے تہاݙے نال ہک دفعہ ریکویسٹ ہے کہ چینل ساݙے کوں لازمی سبسکرائب کیتا کرو یار، تے ویڈیو کوں لائک we کیتا کرو۔ اگر ہو سکے تے کمنٹ کر ݙتا کرو، اپݨی رائے دا اظہار کر چھوڑا کرو کمنٹ دے وچ۔ مطلب کجھ چنڳا جیہا بندہ لکھ چھوڑیندے، تہاکوں پسند آوے جیڑھی شے تاں۔ جے کوئی غلطی ہوندی تے ݙسیندے چا بھئی ویڈیو ساݙی دے وچ اے غلطی ہے، تاں لازمی ݙسا کرو۔ تہاݙی ݙسݨ نال ساݙی ویڈیو دی اصلاح تھی ویسی، یعنی کہ اڳلیاں ویڈیو دے وچ او غلطی نہ کریسوں۔ تے لازمی ݙسا کرو۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔